میرے کٹے تے ٻال ہوندے قیوم شہر سلطان دا، میں پہلے ہی ویڈیو بݨائی ہے۔ ہݨ اوندا فائبر تے کم سٹارٹ تھی ڳئے۔ میں اوندے کنے پچھیا، میں قیوم میکوں اے ݙسا، جیلے تیری ارننگ تھیسی زیادہ توں کیا کریسیں؟ اپݨے کوئی ہک وش ݙسا۔ اوں آکھے، میں اپݨی اماں تے ابا جی کوں اسلام آباد دا شہر گھمیساں۔ میں اوکوں آکھے، کیا مطلب؟ اوں آکھے، جیلے ساݙا چنڳا زمانہ ہئی، اساں شہر سلطان اچ ہاسے، ابا جی دا تگڑا کاروبار ہئی۔ ہر ہفتے اساں پوری فیملی شہر ویندے ہاسے۔ جیویں ساݙی دیہات دی روٹین ہے، شہر ویندے ہیں، فلودہ کھاندے ہیں، شاپنگ کریندے ہیں، ارلم پرلم۔ تے 5 سال تھی ڳئے اساں اسلام آباد آئے ہیں، اساں اڄ تک ٻاہروں کینسے ڳئے، ساری فیملی۔ میں آکھیا، ایندی وجہ، ریزن، مطلب کیا وجہ ہے، کیوں کینوے ڳئے؟ اوں آکھیا، ریزن اے ہے کہ پورے سورے انکم، آمدنی پوری سوری ہے، ہمت نہیں تھیندی ٻاہر ونڄݨ دی۔ 15 سال ٻال دی عمر ہے، کوئی زیادہ کائنی۔ اوں آکھیا، ہݨ جیلے میری زیادہ، جیڑھے مہینے زیادہ انکم آسی، میری وش ہے کہ میں اپݨے پوری فیملی کوں نا اسلام آباد ٻاہروں گھن ویساں، گھمیساں، پھرویساں، شاپنگ کریساں، بس بعد وچ پیسے کٹھے کریساں۔ میں ولا اوکوں لکھ ݙتے، میں کہ مئی تک توں 1.5 کنے 2 لکھ روپیہ کما گھنسیں۔ کݙݨ تک؟ مئی تک۔ اے ہݨ میں اوکوں کیلنڈر بݨا ݙتے، میں شیڈیول بݨا ݙتے کہ فائیور دے اتے مئی تک توں آرام نال 1.5، 2 لکھ روپیہ کما گھنسیں، لیکن ایں کمٹمنٹ تے قائم رہیں، تیں اے پہلے پہلے اے وش پوری کرنی ہے، بعد وچ ٻئے کم کرݨے، ٻئے گھاٹے نفعے تھیندن پئے۔ اے جیڑھی تیݙی وش ہے، تیݙے اندر احساس ہے، اے ٻہوں قیمتی ہے۔ تے اوکوں ݙیہدے رات اوندا ولا پہلا آرڈر لڳ ہی ڳئے۔ اللہ پاک کریم ہے، اللہ پاک اوکوں کامیابی ݙیوے۔ تے ڳالھ کرݨ دا مقصد ہے، ساݙے اچوں 100 بندہ ہے تے 100 بندہ کامیاب تھیوݨ دی کوشش کریندے، 100 بندہ اپݨی اپݨی فیلڈ وچ محنت کریندے۔ چند لوگ کامیاب تھیندن۔ اور کیڑھے لوگ کامیاب تھیندن؟ قیوم جیہے۔ کیوں؟ کیونکہ جیلے تساں تھکدے وے، تساں چھوڑ ݙیندے وے۔ جیلے تہاکوں رزلٹ نہ آندا پیا ہووے، تساں چھوڑ ݙیندے وے۔ جیلے تہاکوں کم دی سمجھ نہ آندی پئی ہووے، تساں چھوڑ ݙیندے وے۔ جنہیں لوگاں دے ڈریمز ہوندن، وشز ہوندن، احساس ہوندے اندر، کجھ کرݨا ہوندا ہے، اپݨے جنہاں کمیاں ہوندن، اوکوں پورا کرݨا ہوندا ہے، او لوگ کݙاہاں ہار نہیں منیندے، کݙاہاں گیو اپ نہیں کریندے۔ او لوگ تھکدے نہیں۔ 6 مہینے دے بجائے 6 سال لڳ ونڄن، او بندے بیک سٹیپ نہیں گھندے۔ ایں وجہ کنے او سارے لوگ کامیاب ہن۔ تے جیڑھے لوگ صرف کم کرݨ دی نیت نال آندن، او ہک وقت تے آ کے تھک ویندن، اگر رزلٹ نہ ملے، ہار من ویندن، پیشہ چینج کر گھندن، بزنس چینج کر گھندن۔ جیڑھے ڈریمر ہوندن، پیشنیٹ ہوندن، او کݙاں ہار نہیں منیندے۔ میکوں قیوم دی ڳالھ نے بڑا امپریس کیتے، اور میں سوچے میں تہاݙے نال شیئر کراں۔ اور شیئر کرݨ دا مقصد ہی اے ہے کہ تہاکوں موٹیویٹ کرݨا ہے کہ تساں وی ایہے جیہاں اپݨے ڈریم کڈھو، جیڑھی وش والدین واسطے، اولاد واسطے، بھیݨیں بھراویں واسطے، بیوی واسطے، رشتہ داریں واسطے، دوستیں واسطے، تہاݙے اندر کوئی وش ہووے کہ یار میں ایندے واسطے اے کراں نا، میں سکون اچ آ ونڄاں۔ ایہو جیہاں ہک ڈریم سیٹ کرو، ایہو جیہاں ہک وش کوں ٹارگٹ کرو، ولا تساں محنت کرݨی ہے۔ او محنت دے دوران تساں رستے والے کھݙیاں دو نہیں ݙیکھݨا، مشکلات دو نہیں ݙیکھݨا، کنڈیاں دو نہیں ݙیکھݨا۔ تساں کیندو ݙیکھݨے؟ تساں ݙیکھݨے ہوں اڳوں ٹارگٹ دو۔ ٹارگٹ تہاݙے سامݨے لڳا کھڑا ہوسی، تساں بس ہوکوں ݙیکھ کے ٹرݨے، سفر کرݨے۔ پیراں تلے کنڈے آون، کھݙے آون، تھݙے آون، رکاوٹاں آون، زنجیراں آون، تساں نہیں ݙیکھݨا، تساں سامݨے ٹارگٹ دو ݙیکھ کے سفر کرݨے۔ تہاکوں پیریں دے بھر کرݨا پووے، کہیں سواری دے اتے کرݨا پووے، یا بانبڑے کھا کے کرݨا پووے، رینگ رینگ کے کرݨا پووے، تساں نظر ٹارگٹ تے رکھݨی ہے تے چلݨا ہے، رکݨا نہیں۔ ایکوں اساں انگلش وچ آہدے ہیں نیور گیو اپ، اردو وچ آہدے ہیں ہار نہیں ماننی، ہمت نہیں ہارنی۔ تے سرائیکی وچ ایہو آہدے ہیں کہ اساں ایں کم کنے پچھو نہیں ہٹݨا جے تک اے 100% کامیاب نہ تھی ونڄے۔ اے صرف ساݙا آن لائن کم the formula نہیں۔ اگر اساں پڑھائی کریندے ہیں، جاب کریندے ہیں، کہ اپݨا نواں سٹارٹ اپ بݨائی پئے ہیں، کوئی چھوٹا بزنس سٹارٹ کیتی پئے ہیں، وݙا بزنس سٹارٹ کیتی پئے ہیں، غیر ملک ڳئے ودے ہیں، اساں انہیں سارے کمیں وچ مشکلات، پرابلم، کنڈے، تھݙے، دھکے، سارا کجھ ہے۔ کئی ایسا سفر کائنی جیندے وچ نہ ہو۔ اگر اساں اپݨے اکھیں رکھیسوں اتے سامݨے ٹارگٹ تے، پچھے ساکوں درمیان والے کھݙے، کنڈے کجھ شے نہ آکھسن۔ ڈر تاں تھیسی، ݙیکھسوں جو کائنا۔ اگر اساں ݙیکھسوں کنڈے تھݙے دو، ولا ٹارگٹ کݙاں کݙاں ݙیکھسوں تے او ساکوں ٻہوں لمبا لڳسی، اوکھا لڳسی، پٹھا لڳسی، پریں لڳسی۔ رزلٹ کیا نکلسی؟ اساں فیل تھی ویسوں۔ تے فیلئر، فیلئر ہے، جیکوں سرائیکی اردو وچ اساں آہدے ہیں ناکام، بیکار، ختم۔ تے جیڑھا کامیاب تھی ویندے، سکسیسفل تھی ویندے، او سڄݨاں the hero ہوندے، دشمناں the hero ہوندے، اپݨے پرائے غیریں ساریں the hero ہوندے۔ یار، او کمال ہے بندہ، او نکل ڳیا، او یار اڳوں نکل ڳیا۔ او ساکوں پہلے کنے لڳدا ایویں تھی ویسی۔ ولا اے جملے سݨݨ کوں ملدن۔ چھوٹی جئی ڳالھ ہے، میں کہ شیئر کر گھناں۔ ناراض نہ تھیسو، ناراض تھئے وی نہ کرو۔ ویسے ماہ رمضان ہے، تے ماہ رمضان دے ݙیہاڑے جیڑھے ہوندن نا، کولے ݙیہاڑے ہوندن۔ مطلب، دل کوں کولا کر گھنو، لہجے کوں کولا کر گھنو، ارد گرد ݙیوݨ والا ہتھ بڑھاؤ، ونڈاؤ، اللہ پاک راضی تھیندے۔ سلامت رہو۔